عسلامة. بالنسبة لجماعة الباك تكنيك ولا سيونس ولا انفورماتيك باش نفسرو اليوم لا برودكسيون دي زوسيلاسيون ليبر امورتي. كيفاش وقعت لا برودكسيون تاع لي زوسيلاسيون ليبر امورتي. دونك على ذاك باش ناخدو كوندونساتور باش نشارجوه بجينيراتور هنا. Une fois يتشارج باش نحطو في البوزيسيون 2. Donc في البوزيسيون 1 منا شارجينا الكوندونساتور A T est égal à 0. Donc باش نحطو البوزيسيون 2 وبالتالي باش يصير ديشارج نتاع الكوندونساتور. alors إذا كان نعملو la visualisation à l'aide de l'oscilloscope نتاع la tension aux bornes de condensateur et la tension aux bornes de résistance. نلاحظوا اللي لا تونسيون او بورن دي كوندونساتور عندها لالير هذايا. دونك نشوفوا اللي لا تونسيون ماكسيمال ماشيه وتنقص. لانتونسيتي دونك زاد عندها لالير نتاع كورب سينوزويدال. اون با اكسبليكي لالير نتاع الكورب هذايا. باهي entre 0 et t sur 4. Entre t sur 4 et t sur 2, entre t sur 2 ou 3 t sur 4 et t la période t. Donc نعرفو البريود من ماكس للماكس ولا من هنا بالنسبة للانتنسيتي. دونك هذه كلها période t. Alors t est égal à 0, le condensateur il est chargé. Alors ذاك prix de condensateur باش نبدا من هنا من الماكس. وحنا نعرفو une fois le condensateur chargé alors نتعاملوا مع على اساس انه انتربتور اوفير. دونك ما ثماش بريزونس دانتونسيتي دو كورون على ذاك الانتونسيتي زيرو. هذايا ا تي ايكال ا زيرو. لو كوندونساتور شارجي دونك باش نبدا من هنا l'intensité de courant 0. On suppose que le sens de courant positif هو هذا. Et donc شنو باش يصير هنا puisque le condensateur est chargé. Donc l'armature A موجودة elle est positive والارماتير B négative. Alors la tension IC باش تكون positive. علاش la tension IC positive؟ على خاطر la tension IC égale UAB هي le potentiel de A moins le potentiel de B. Or le potentiel de A donc il est positif والB في négatif. على ذاك IC باش تكون positive. دو نفهمو علاش IC هنا positif. Une fois les condensateurs chargés, donc ça m'a déplacement des électrons de B vers A à travers la résistance de la bobine. Ce déplacement par les électrons va créer un courant I dans le sens inverse du sens positif choisi. Donc I est négatif. Voilà, dès que I est négatif, donc chaque établissement d'un courant I. Mais l'établissement مش يكون instantané. علاش مش يكون instantané? À cause de la bobine, d'après la loi de Laz. Donc ça ma création d'un courant induit qui va s'opposer à l'augmentation de I. Alors d'accord, l'augmentation de I باش تكون progressive mais dans le sens négatif. باش نفهموا علاش هذه جايه اللوطه نيجاتيف وعلاش هذه جايه بوزيتيف. فهمنا هذه جايه بوزيتيف على خاطر IC اللي هي UAB بوزيتيف خاطر هذه موجودة في الارماتير A. الارماتير A شارجي بوزيتيفمون، الارماتير B شارجي نيجاتيفمون. دونك UC باش تكون بوزيتيف. وإذا كان الإلكترون باش يقع ديبلاسمون نتاعهم هكا دونك كورون باش يقع ديبلاسمون نتاعو هكا. ديبلاسمون عكس السونس دو بوزيتيف شوازي. دونك I باش تكون نيجاتيف. والإتابليسمون نتاع كورون ماهوش انستانتاني à cause de la force à cause de courant induit provoqué d'après la loi de Lenz par la bobine. La présence de la bobine va stopper ou va ralentir l'établissement des courants. Donc chaque établissement des courants progressivement. Une fois وصلنا le T4. Le T4 لاحظوا le condensateur il est complètement déchargé. Mais l'intensité de courant elle est au maximum. Donc, je puisque le condensateur il est complètement déchargé, donc ici il est égal à 0.
دونك ما سميش علاش يبدا ثم بريزونس نتاع انتونسيتي دو كورون. بالتالي الانتونسيتي دو كورون اون برانسيب باش تطيح للزيرو، مي كي باش تطيح للزيرو كي نرجعو كالعاده دابري لوا دي لانز البوبين معناها باش تخلي الكورون يكمل يمشي فارد سونس، على خاطر هي هذه باش تنقص باش تطيح للزيرو، مي دابري لوا دي لانز دونك البوبين va créer un courant induit qui laisse le courant se déplacer dans le même sens, c'est-à-dire مازال négatif. على ذاك مازال négatif هذا. Donc le déplacement du courant كيما هكا، les électrons كي باش يمشيو من هنا وقت يمشيو les électrons من هنا تولي هذيا شارجي نيجاتيفمون وهذيا بوزيتيفمون، فيولي يو سي نيجاتيف. على ذاك نفهمو علاش يو سي هنا نيجاتيف. دونك يو سي نيجاتيف على خاطر ici هي VA moins VB، والVA في البوتنسيال نيجاتيف والVB في البوتنسيال بوزيتيف. وفهمنا علاش هذه نيجاتيف، على خاطر لي زيليكترون كيوقع ديبلاسمون نتاعهم هكا، دونك ثم كوندونساسيون تاع دي زيليكترون سي لارماتور A، دونك تولي شارجي نيجاتيفمون وهذه تولي شارجي بوزيتيفمون. وفهمنا علاش الكورون بقى يمشي فارد سونس، على خاطر هو كان باش يطيح للزيرو، مي البوبين دابري لا لوا دي لانز va laisser le courant se déplacer dans le même sens. على ذاك باش يبقى ديما نيجاتيف خاطر عكس السونس بوزيتيف choisi. Une fois l'intensité de courant est égale à 0, alors la tension aux bornes du condensateur est au maximum. Le condensateur est complètement chargé. Alors une fois le condensateur est complètement chargé, donc شنو باش يصير هنا؟ باش يصير décharge نتاع الكوندنساتور. Alors qu'il y a des charges par condensateur, puisque c'est l'armature positive ou l'armature négative, donc ça m'a déplacement des électrons en champ chikonak, ou le déplacement de la lampe chikonak. Donc là, on a les déplacements de courant dans le même sens positif. Donc ça m'a création de courant dans le même sens positif. Donc il augmente progressivement, mais instantanément, à cause de la loi des Lenz, la bobine va ralentir l'augmentation du courant. Donc l'augmentation du courant s'écoule progressivement, mais dans le sens positif. Dans le sens positif, alors que nous avons une courbe positive, ou une courbe négative, على خاطر UC مازلنا في VA moins VB مازال négatif خاطر VA أقل من VB. Une fois le condensateur est déchargé, en principe ما فماش علاش يبقى الكورون موجود. إذا كان الكورون هو باش يقع l'annulation تاع الكورون، donc le bobine va créer un courant induit qui laisse le courant passer dans le même sens. فباش يبقى الكورون يمشي dans le même sens، mais يمشي ويصغر ماشي va s'annuler. Donc هذاك il va s'annuler dans le même sens، هذاك مازال positif. Par contre EC puisque les électrons وقع déplacement تاعهم هكا، donc باش تولي هذه شارجي négativement و شارجي positivement، تعاود ترجع لنا EC positif ويقع charge de condensateur، donc EC positif. donc هنا على ذاك EC chauffeur positif. فنلاحظوا ان لي زارماتير دو كورون دي كوندنساتور مره هذه بوزيتيف وهذه نيجاتيف، مره نيجاتيف وهذه بوزيتيف. دونك ثم عباره كي شونجمون تاع بولاريتي، بالتالي الكورون مره باش يمشي من سونس هذا ومره من سونس الاخر. دونك ثم اوسيلاسيون تاع ديبلاسمون دو كورون، ثم اوسيلاسيون على ذاك تقع بروديكاسيون دي اوسيلاسيون ليبر. علاش ليبر؟ على خاطر ما ثماش جينيراتور في السيركوي اللي تشوفوا فيه، donc oscillation libre, ou amorti en présence de la résistance R, ou la résistance interne, elle est موجودة face le bobine. Donc là, la tension va diminuer au cours de temps et au borne de condensateur. Bon, أنا صورت إيه borne de résistance اللي هي بيدها I على خاطر R égale R fois I، R و I sont proportionnels، يعني الكورب نتاع ال R هو بيدو نعتبرو الكورب نتاع ال I. وهذا يفسر معناها لا برودكسيون نتاع لي زوسيلاسيون ليبر امورتي. دونك ان شاء الله تكونوا فهمتوا انطلاقا من لي كات مونتاج هذوما كيفاش باش تفهم علاش هذه بوزيتيف، علاش هذه جايه نيجاتيف، علاش هذه ولات نيجاتيف وهذه بقت في النيجاتيف فسرتها، علاش ولات بوزيتيف. دونك بالكا كل كا معناها ترجعوا له
وتنجموا تعاودوا تفهموه أكثر. وإن شاء الله يكون يفيدكم الفيديو هذايا، وإلى اللقاء في فيديو آخر.